خدا تعاليٰ توهان کي خوش آباد رکي. توهان سڀني تڪليف ڪئي، رات جو ان ٿڌ ۾ ٻارهين بجي آيا آهيو. خدا توهان کي خوش رکي. جيئن ته مان هميشه جماعت کي چوندو آيو آهيان ته مال ڌاريو زمينداري کان وڌيڪ مال ۾ آمدني آ. ڪل جماعت جي ڳوٺن مان مان ٿيندو آيو آهيان. اتي مون کي جماعت جي ماڻهن ٻڌايو جو سائين اسان مال ڌاريو آ ۽ اسان کي خدا جي مهرباني تمام برڪت ۽ فائدو ٿيو آ ته مان ڇو جو جڏهن به ڪنهن کان پڇندو آ ته هر شيء چڱي طرح پڇندو مان جو ٻڌايو فائدو ڪيئن ٿيو آ؟ چيو سائين فصل اسان جا تباهه ٿي ويا ليڪن مال مان اسان کي جو آمدني ٿي آ اهو فصل مان وڌيڪ ٿي آ ته خدا جي مهرباني آ. مان جماعت کي هميشه چيو آ مال ڌاريو مال ۾ برڪت آ ڇو جي هاڻي توهان پاڻ ڏسو. ڪلائميٽ چينج، موسم سڄو تبديل ٿي ويو آهي. هاڻي ڪائي خبر نٿي پئي ڪهڙي فصل ڪهڙي ٽائيم تي پوکجي. گهٽ ۾ گهٽ مال هوندو پوء هڪڙي انڪم ٿيندي. ۽ ٻيو مان هميشه توهان کي اهو به چوندو آيو آهيان مهرباني ڪري. پنهنجي گهر جي ٻاهران، اوطاق، اوطاق جي ٻاهران وڻ پوکيو، ڇو جو هي جڏهن وڻ وڏا ٿيندا ته توهان جي اولاد جي ڪم ايندا ۽ انهي وڻ جي ڇانء ۾ جو به لنگهندڙ ويهندو، اهو توهان سمجهو توهان کي صدقه جاري آهي. ٻيو مان هميشه هميشه توهان کي جماعت کي چوندو آيو آهيان هاڻي به چوان ٿو پنهنجي نياڻين تي توجه ڏيو. انهن جي پڙهائي تي توجه ڏيو. جڏهن مان جماعت ۾ آيس ته ڪجهه ماڻهن مون کي چيو جو سائين توهان پنهنجي نياڻيون ڇو ٿا وٺي اچو جماعت ۾؟ ته مان جواب اهو ڏنو جڏهن جماعت جا ٻار نياڻيون منهنجي پنهنجيون آهن ته پوء منهنجا ٻار به جماعت جا آهن. اڄ به مان توهان وٽ آيو آهيان. مون سان مائي ٻئي ڇوڪريون منهنجي گڏ آهن، ڇو جي مان گهر کان ٻاهر تمام گهٽ نڪرندو آهيان، نڪرندو آهيان ته مون سان منهنجي ڇوڪريون گڏ هونديون آهن. پنهنجي ڇوڪرين تي توجهه ڏيو، ڇوڪرن جي صحبت تي توجهه ڏيو، ڇو جي هڪڙو دفعا غلط صحبت ۾ ٻار اچي ويا ته پوء توهان جي لاء ڏکائي ٿيندي ۽ پوء انهيء ڏکائي مان مشڪل سان توهان نڪرندؤ. تنهن جي ڪري هاڻي ننڍي ٻارن تي ڪنٽرول ڪيو، انهن جي پڙهائي تي ڪنٽرول ڪيو، ڇوڪرين کي تعليم ڏياريو، ڇو جو اگر ڇوڪرين وٽ تعليم نه هوندي ته اڳتي گهر ڪيئن هلائينديون؟ ٻيو توهان کي هميشه مان چيو آهي جو پاڙي وارن سان نه ڦٽايو. مٽ مائٽ غمي خوشي ۾ اڃا دير سان پهچندا آهن، پاڙي وارو اڳ ۾ پهچي ٿو. پاڙي وارن سان توهان رکو. اڄ جو اسان تمام آرام سان ٻاهر گهمون ٿا ڦرون ٿا، دهشتگردي ختم ته نه ٿي آ، گهٽ ٿي وئي آ، اهو ڪنهن سياستدانن جي ڪري نه ٿي آ. اهو اسان جي فوج جي ڪري ٿي آ. اڄڪلهه جي دور ۾ ننڍي ٻار وٽ به ٽيليفون آ، موبائل آ، هر شيء ڏسي ٿو سگهي. اڄ جنهن جاء تي اسان اچي پهتا آهيون، هتي سياست ناهي ڪرڻي، ملڪ تڪليف ۾ آ، معيشت تڪليف ۾ آ، اڃا مهانگائي وڌندي گهٽندي نه ته اسان کي انهي ملڪ جي لاء سوچڻو آ ۽ هر قيمت تي چاهي غمي هجي، خوشي هجي، سردي هجي، گرمي هجي توهان کي ٻارن جي دماغ ۾ وڇڻو آ جو فوج اسان جي پنهنجي آ، اسان فوج جا آهيون. ڇو جي موجوده صورتحال ۾ موجوده جو سياسي صورتحال آ، ڪائي به نيشنل ليول تي ليڊر رهيو ئي ناهي. اگر هاڻي فيڊريشن کي ڪوئي بچائي سگهي ٿو ۽ بچائيندو آيو آ هو اسان جي فوج آ، سياستدان ناهن جو فيڊريشن کي بچائين پيا، هر هڪ پنهنجي ديڳڙي چاڙهيو ويٺو آ ۽ مان هميشه چوندو آهيان سياست جو مطلب ڇا آهي؟ سياست ۾ جيترو توهان ڪوڙ ڳالهائي سگهندؤ اوترو وڏو ليڊر ٿيندؤ. اگر اسان پاڪستان جا خير خواهه آهيون، فيڊريشن سان گڏ آهيون ته اسان کي هر حال هر قيمت تي فوج جو ساٿ ڏيڻو آهي، فوج کان پري نٿا ٿي سگهون. انهي فوج جي ڪري اسان جي سرحدون، اسان جي عزت، انهي ملڪ جي ڪري اسان جي عزت قائم آ. جنهن ملڪ ۾ فوج ناهي يا فوج ڪمزور آ، هو ڌڪا کائيندا ٿا وتن. خدا نه ڪري جو اسان ڌڪا کائيندا وتون. فوج کي ڪمزور ڪنداسين ته ضرور ڌڪا کائينداسين. فوج جا هٿ مضبوط ڪنداسين، اسان سڀني جي عزت انهي ۾ آ، اسان پنهنجي پاڙي وارن کي پنهنجي ننڍن کي به سمجهايو جو بابا فوج اسان جي آ، اسان فوج جا آهيون. خدا توهان کي خوش رکي، خدا توهان کي آباد رکي. آمين. خدا توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. خدا تعالي هر آفت هر آزمائش هر تڪليف کان توهان کي پنهنجي حفظ و امان ۾ رکي. توهان جي رزق روزي ۾ برڪت عطا فرمائي. توهان جي ننڍن کي خدا تعالي توفيق عطا فرمائي جو وڏن جي عزت ڪن ۽ توهان وڏن کي خدا تعالي ننڍن جي لاء دل ۾ محبت عطا فرمائي. خدا ڪري جيترو دنيا قائم آ. پاڪستان اسان جو قائم رهي حضور پاڪ جي صدقي ۾ آمين بسم الله الرحمن الرحيم الصلوة والسلام عليك اللهم صل على اے میرے پروردگار حبیب کے صدقے پنجتن پاک کے صدقے بی بی فاطمہ امام حسین امام قبر کے حالات کے حالات اے میرے پروردگار محمد صلی اللہ علیہ وسلم کے صدقے میں تو ہیں قبر کے حساب کتاب سے پناہ میں رکھ اپنے امان میں رکھ۔ اے میرے پروردگار ہم گناہ گار ہیں اپنے محبوب کے صدقے میں ہمارے گناہ بخش۔ اے میرے پروردگار تو ہمارے رزق میں روزی میں برکت عطا فرما۔ اے میرے پروردگار ہم گناہ گار ہیں اپنے حبیب کے صدقے میں گناہ بخش۔ اے میرے پروردگار فاطمہ اس ملک کو قائم رکھنا انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ لا الہ الا اللہ۔